اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں فخر سلیم، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے فخر ٹی وی۔ دوستو، دوہری اݙے تے ڄلنے، کپڑے وی گھنݨے ہن، نالے چھوٹا موٹا ٻیا سامان گھنݨے۔ ڄلدے ہیں، سب توں پہلے کپڑے گھنسوں، ساݙے نال رہسو، انشاءاللہ ڄلدے ہیں دوہری اݙے دے اتے۔ جناب، تہاکوں ݙکھیندے پئے ہیں اساں دوہری اݙے دے بالکل نال، جتھاں ساݙا شاعر ہندواݨے وچیندا۔ ہݨ جیڑھا نا ہندواݨے ختم کر کے اے سین شروع کر ݙتے نا سارے دوستیں۔ اے پاݨی اے پیا سائیں، بڑا زبردست۔ گرمی دی وجہ نال جیڑھا ہے نا آئے ہیں، میں چلو پاݨی وی پینے ہیں، پاݨی the view وی دوستیں کوں ݙینے ہیں۔ روڈ دا ماحول ݙکھینے ہیں، روڈ بݨدا پئے لیکن ٻہوں دھوڑ ہے جیڑھا ہے نا۔ تساں ݙیہدے پئے وے یکی دھوڑ اݙی پئی ہے، پاݨی سٹیا کائنی پیا، لیکن اے پاݨی ساݙا آ ڳئے۔ جی دوستو، اساں ایں ٹائم جیڑھا ہے نا سائیں، ساݙا ارادہ بݨ ڳئے بھئی ہک تاں شادی آئی کھڑی ہے، نالے عید وی اتوں آوݨ والی ہے، بھئی چلو کپڑے گھن چا۔ تاں ول اساں دکان تے آ ڳئے ہیں، اتھاں کپڑے گھندے پئے ہیں۔ تساں ݙیہدے پئے وے میرے پچھلے پاسوں استاد جیڑھا ہے نا سائیں، ناپ تول آپݨی کریندا پئے، ول کٹیسی ایکوں۔ تے میں آکھیا دوستیں کوں جیڑھا ہے نا سائیں، اے وی ویو ݙیوں کہ اساں اڄ جیڑھا ہے نا خوش قسمتی، ہاں، خوش قسمتی، خوش قسمتی بلاول آکھا۔ ہاں، تے جیڑھا ہے نا سائیں، تہاکوں دکان دا سین وی ݙینے، تاں ساݙے نال ٻہوں محبت کیتی نے۔ اساں آئے ہیں اتھوں، انہاں کولوں کپڑے گھدے سے، تاں ہݨ او کٹائی کریندا پئے، میں دوستاں کوں ݙکھاؤں چا۔ بس سودے گھندے پئے سے۔ میں ݙیہدا ٻیٹھا ہم پرچی دے اتے، لیکن پرچی تھی شہید ہوئی ہے۔ اعظم، ہریا بیٹا، ہریا۔ کوئی ڳالھ نہیں۔ جناب، اساں واپسی گھر ول آئے ہیں، تساں ݙیہدے پئے وے۔ اے ٹوکیاں دی جوڑی گھدی ہے نویں، اڳے ہن پراݨے۔ انہاں کوں چنڈوا آئے ہیں، مشین نال فٹ کرینے۔ جناب، اے تساں ݙیہدے پئے وے، کٹ ہے، ایندے اتے اتھاں جیڑھا ہے قابلہ کسیسی، پرلے پاسوں اے چا کے ایندے اتے فٹ کرینے۔ چابی، چابی چاؤں۔ اے جیڑھا ہے نا، صحیح معنی ٹائٹ کر ݙینے ہیں زبردست۔ ول اے دھکاں جیڑھا ہے نا، او ٹائٹ کریسوں۔ انہاں دا طریقہ ایہو ہوندا کہ ٹوکا جیڑھا نا تھوڑا جیہا، اے نٹ ہون ڈھلے، اتنے ٹائٹ نہ تھئے۔ نہیں تاں دھک کسو، دھک کسݨ نال نا ٹوکا تھوڑا پراں ٹر ویندے، قابل خود۔ جناب، اساں تساں ݙیہدے پئے وے ٹوکے شوکے کس ݙتے نے، تاں چلا کے ݙکھینے۔ بڑا زبردست۔ اپݨی ویڈیو دا اتھاں ہی اختتام کریندے پئے ہیں۔ انشاءاللہ ملسوں اڳلی ویڈیو دے وچ، اتنا تک اللہ حافظ۔